بسم الله الرحمن الرحيم وتعز من تشاء وتذل من تشاء آمنت بالله صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وعلى أصحابك يا حبيب الله حضور جاشق مشرق محمد ربعي والصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وعلى أصحابك يا سيدي يا رحمة العاشقين آبا بدي وقار أنجي سوني محفل ذكر مصطفى ميلاد مصطفى ذكر صحابة وذكر دوستان قدردان اج دا پروگرام بنایا بانی محفل غلام صدیق بھائی محمد مری اور جملہ باپ جن کے تعاون کیتا حصہ ملایا اللہ تمام کو جڑے سی مدد فرماوے کہ اب اب چل کے ایو میں سمیت اللہ ہی کی قدم دے لکھا نے کیتا فرماوے میرے تو پہلے اپ دے علاقے دی عظیم شخصیت استاد العلماء برادر اکبر حضرت علامہ مولانا غلام مصطفی قادری سے اپنے استاد سرکار دی محبت اور عظمت قران دے نال اٹھا دے لگ منور کرن دے پین اور سنا خان اپنے بھی حاضری پیش کی تھی پھر تو بعد بھی شیخ الحدیث سے تفسیر مفتی پاکستان حضرت علامہ مولانا مفتی عبد الحمید چشتی افغان وال ان شاء اللہ ان کا خطاب ہوں گے مختصر جی حاضری خدا دی توحید کسی ڈھاتے بیان ہوگے تو سنتا رہتا ہے سبحان اللہ خدا دی توحید کس ڈھاتے بیان ہوگے تو سنتا رہتا ہے رسال خبران تو روز پڑھتا ہے قرآن ہوئے تو سنتا رہتا ہے اور تو سیفی غفلت کریں دا وطرے بہار معاشر حساب ہو سی یہ فون ہوئے تو اٹھی بات ہے اذان ہوئے تو سنتا رہتا ہے یہ فون ہوئے تو اٹھی بات ہے اذان ہوئے تو سنتا رہتا ہے بھائی دا شیر دوبارہ جناب مزاو کے میں سنا چھڑا کو سبحان اللہ خدا دی توحید کس ڈھاتے بیان ہوئے تو سنتا رہتا ہے رسال خبران تو روز پڑھتا ہے قرآن ہوئے تو سنتا رہتا ہے اور تو سیفی غفلت کرے دا وطنے دہاڑ معاشر حساب ہو سی یہ فون ہوئے تو اٹھی بات ہے اذان ہوئے تو سنتا رہتا ہے یہ فون ہوئے تو اٹھی بات ہے اذان ہوئے تو سنتا رہتا ہے جڑے سکیاں روٹیاں کھا کے بھی ہم شکر کریں دے رب دا ایک زمانہ ایک دور بزرگ دا رکھی روٹی کھاوے دا سوکی کھاوے دا سہولت نہ رہندیاں زیادہ کنکاں نہ ہوندیاں مگر انہاں دا ایمان پکا اے بھاویں بھوکل دی روٹی کھاوے دا تے رب دا شکر ادا کرے گا تے ہن دا دا قسم دے کھان دے مٹن تے چکن تے بیف تے نہ ہی بھول وین دے تے ور وی بندے دے غربت دے دس اوکھے ودے جڑے سوکیاں روٹیاں کھا کے وی ہم شکر کرے تے رب دا ایمان انہاں دا رب تے ہا جڑا خالق رازق سب دا اور لکھاں نعمت کھا کے نہ شکرا تے دا پیٹ اجے نہیں لجدا عرفان خدا دا در چھوڑی توڑا میں در در بھجدا اللہ تو قرآن فرمائے اللہ نہ سالو غرض دا رزق دا سوال میں تو بغیر بیا کہہ دے میرا کرو اسا تے تے خوشحالی کم کا کٹوریا تے اسا تنگ تھے ودھے کہ رب کول منگو تے رب راضی تھی سی سب کو عطا فرمائے سی اللہ فضل فرمائے تے بیان عرفان خدا دا در چھوڑی تو ہو راہ دے در در بھجدا جے والی بال دا میں چوبے وان دے تے خوریاں چا کے ہمارے اندازی میں سنات خان سنتے رہاں دے تے میں بھی الحمد اللہ آپ دے را کے جاندہ رہاں دا میں چوبے ٹکڑے لوے پنجیرے پیلا لگے جشن بہارا تے بڑھڑے لوے ٹریکٹر نے چھتا سے چار کے پیلا دے دے رہے کہ نماز دا کو انتراب دا کو بچڑا سارے گو دے لار نہیں آدے مکہ اٹھا گو دے گزارا کری دے دے اٹھا نہیں آدے کہ نو جوان تب گئی میں چھنے پھارے لگے نمو تھی نے میں چاہتے ہزار دے لوگ کہ ادا نہ سی دے پانچ سات بندے مسیح دے ویسے افسوس نہیں بس ٹائم کونی کا دین کر کونی کے جے والی بار دا میں چھوڑے بات لے دے کھوریاں چاہ کے نہ تھکتا ہے نہ اکتا ہے بہمیں دے دید ٹھکا کے افسوس عرفان ہی کرتا اتا مالک دا رزق تو کھا کے آزان آوے کیوں سمسوں دے مو سمیر دے لکا کے آزان آوے کیوں سمسوں دے مو سمیر دے لکا کے محبت نال سرکار دے ذاتی درود پاک دے مدرانہ پیش کرو عظمت مصطفیٰ تو آدمی آئی دا آگل کرنا جانا ٹھر کے پرجو صلی اللہ علیہ وسلم علیہ کے یا رسول اللہ ہوئے کملی والے جگ تو نرالے نور خدا دیا کیا بات کملی والے جگ تو نرالے نور خدا دیا کیا بات کملی والے جگ تو نرالے نور خدا دیا کیا بات کملی والے جگ تو نرالے نور خدا کیا بات رب دے حبیب جگ
निशाना क्या बनिया कई नूर बशर ते तन गए कई नूर बशर ते तन गए कई गए बंदे आके बन गए कई गए बंदे आके बन गए कई खाद मरीज भी बन गए मोहब्बत अल्लाह जनाते मोहब्बत सलाम बदल के मैं शेर दोबारा देवा कई नूर बशर ते जेड़ा पीर सैयद نصیر الدین نصیر جلانی آ فرمایا حاضر و ناظر نور و بشر و غیب کو چھوڑ شکر کر وہ تیرے عیبوں کو چھپائے ہوئے ہیں کئی نور بشر تے تن گئے کئی نور بشر تے تن گئے کئی گئے پتے آ کے بن گئے کئی گئے پتے آ کے بن گئے کئی کھات مریض بھی بن گئے کملی والے جگ تو نرالے نور خدا دیا کیا بات کملی والے جگ تو نرالے نور خدا دیا کیا بات دو جگ وچ سہی دارا دے دو جگ وچ سہی دارا دے کھل کٹ جائے دی موتا دے کھل کٹ جائے دی موتا دے رکھ سنی رفان دلا دے کملی والے جگ تو نرالے نور خدا دیا کیا باتا رب دے حبیب جگ دے تبے بن صاحب وفا دیا کیا باتا اب اللہ چلو سبحان اللہ اللہ جناب تجو سلامت رکھے اللہ اساں سارا کو جیں ایتھاں کٹھے بیٹھے ہیں محبوب دے روضے تے کھڑے ہوئے ہیں انشاءاللہ سرکار دے ذکر دی محفل حضور فرمایا اے مکے مدینے دی با ادب حاضری دے کو نصیب تھئی ہو دے تے جنت واجب ہو گئی ہے اللہ انشاءاللہ کر میں سی امید رکھوں جڑے گئے اللہ انہاں کو ولا کر منے دو ترا شیر سماعت فرماؤ محبت نال درود پاک پڑھ جا سلام علیکم اوئے دل وچ پایا پیار مدینے والے دا دل وچ پایا پیار مدینے والے دا دل وچ پایا پیار مدینے والے دا لگدا پیارا شہر مدینے والے دا لگدا پیارا شہر مدینے والے دا خوشی منا سونا سہارا بابا ہے
मैदान अमीर इतना औखे वे कोई कहना बने दरोला कहना कोई चक्कर ते उठे ध्यान गल वैसे हिसाब नहीं दे दे ते गरीब नो सोखे ना शेर सुनो रब का शुक्र अदा करो के इश्क इश्क है दूर दा हर दम सीने पाइरिया कर इश्क है दूर दा हर दम सीने पाइरिया कर مثال دے بازار آپ دی کہو تھے اللہ دے امتحان بار واسی بازار آپ دی بولی رکھی سورہ یوسف لکھتے ودے ایک مائی اٹی جا کے ویندی پئی ہے میں پوچھا اماں کڑے ویندی ایک سونے چہرے والا نوجوان لکھتا ودے او کو کھنن ویندی پئی ہاں انہاں کے اماں اوتھا بادشاہ دے پیسے مونگے وپاریاں دے پیسے مونگے تاجراں دے پیسے مونگے تے تو اٹی نال کھنن ویندی او مائی جڑی گل کیتی ہے نبی دی عاشق نقشہ کہتے کہ غریب بندہ میلاد منا سنگے سرکار تے ذکر آوے انشاءاللہ اللہ رنگ لے سی مینو کو پئیے جو نکلا پئے بیچ یوسف مثال بازارے مودے گھنڑ کیتے پئے آدے ہل بہو دور کنو خریدارے اتھ آتے
ਪਵਾ ਕੇ ਆਜ਼ਾਦ ਨਿਦਾ ਆਈ ਕਬਰ ਵਿੱਚੋਂ ਇਹ ਹੁਸਨ ਨਹੀਂ ਖੁਦ ਜ਼ਾਤੇ ਖੁਦਕੁਸ਼ੀਆਂ ਮੁਹੱਬਤ ਕੰਮ ਆਵਣੀ ਹੈ ਸ਼ੇਰ ਸੁਣੋ ਇਮਾਨਦਾਰ ਹੋਵੇ ਸਾਥ ਕਮਰ ਗਏ ਕਪਾਲੀ ਅੰਧਾਰੀ ਬਹੂ ਔਖੀ ਸਾਥ ਕਮਰ ਗਏ ਕਪਾਲੀ ਅੰਧਾਰੀ ਬਹੂ ਔਖੀ ਆਸਰ ਤਮਲੀ ਵਾਲੇ ਛੁੱਟ ਸੀ ਜਿੱਤ ਸੌਖੀ ਆਸਰ ਤਮਲੀ ਵਾਲੇ ਛੁੱਟ ਸੀ ਜਿੱਤ ਸੌਖੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ।
اور نظم دی فرمائش ہے احباب نے نیٹ تے سنیو سی برادر محترم بھائی بدر منیر خان احباب نے سنیو سی ضلع میاں والی ایک لمحے نے اپنی معصوم صدری دی بیٹی نو گولیاں دا نشانہ بنا کے دنیا تو رخصت کر چھوڑا سرکار تے فرمایا تھی اللہ دی رحمت دی حضور فرمایا میری امتی کو اللہ ہک دھی دے وے یا دو دھیاں دے وے تو بندہ شریعت مطابق پرورش کرے بچی جوان تھی وے نکاح کر دے وے سرکار فرمایا میدان معاشر میں محمد نال جنت ایویں اکٹھے ہو سی جویں ہاتھ دیاں دو انگلی اللہ دی کوئی نشان دیتی مگر اعلان دی نے معصوم بیٹی دے گولیاں چلا کے کائنات دے کلیجے ہلاک رکھ چھوڑے جناب دا ذوق سلامت رہے اللہ اساکو سرکار دی شریعت دا پابند بناوے اللہ ساڈے وطن عزیز پاکستان کو ہی ہو جائے لانتیاں تو محفوظ فرماوے چند شیر سماج فرماو محبت نہ درود پاک پڑھو جا سلام اوئے جڑی اللہ پاک دی رحمت ہے کیوں ظالم ظلم کما چھوڑے جڑی اللہ پاک دی رحمت ہے کیوں ظالم ظلم کما چھوڑے جڑی اللہ پاک دی رحمت ہے کیوں ظالم ظلم کما چھوڑے صدقے بچی
ਬੱਚੀ ਮਾਂ ਦੀ ਗੋਦ ਵਿੱਚ ਦੁੱਧ ਪੀਂਦੀ ਪਈ ਹੈ। ਇਹ ਲਾਂਦਿਆਂ ਚਾਹ ਕੇ ਖੱਸਾ ਤੇ ਜ਼ੋਰ ਦਾ ਫਰਸ਼ ਤੇ ਮਾਰਤ ਵਾਲਾ ਫੈਰ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ। ਮਾਸੂਮ ਬੱਚੀ ਨੂੰ ਫੈਰ ਲੱਗੇ ਹੋ ਸੀ ਤੇ ਜਾਮ ਤੜਪੀ ਹੋ ਸੀ ਤੇ ਦਿਲ ਵਿੱਚ ਆਹ ਨਿਕਲੀ ਹੋ ਸੀ, ਬਾਬਾ ਪਿਓ ਤਾਂ ਧੀਆਂ ਨਾਲ ਹੀ ਮੇਰੀ ਕਰੇਂਦੇ। ਅਹਿਲ ਦਿਲ ਲੋਕ ਬੈਠੇ ਹੋ, ਸ਼ੇਰ ਸੁਣੋ ਇਮਾਨਦਾਰ ਦਾ ਹੋਵੇ। ਮਾਸੂਮ ਬੱਚੀ ਦੀ ਰਹਿਨੁਮਾਈ ਕਰਨ ਦੇ ਉਹਦੇ ਦਿਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਲਿਆਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਤੜਪੀ ਮਾਸੂਮ ਦੀ ਜਾਨੋ ਸੀ ਬੇਜ਼ਬਾਨ ਦੀ ਬੋਲੀ ਜ਼ਬਾਨੋ ਸੀ, ਤੜਪੀ ਮਾਸੂਮ ਦੀ ਜਾਨੋ ਸੀ ਬੇਜ਼ਬਾਨ ਦੀ ਬੋਲੀ ਜ਼ਬਾਨੋ ਸੀ, ਤਦ ਸੀਨਤ ਬਾਬਾ ਖੇਡਣਾ ਹਮ, ਤਦ ਸੀਨਤ ਬਾਬਾ ਖੇਡਣਾ ਹਮ, ਮੈਨੂੰ ਖਾਕ ਦੇ ਨਾਲ ਮਿਲਾ ਛੋੜੀ ਜਿਹੜੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਰਹਿਮਤ ਹੈ ਕਿਉਂ ਜ਼ਾਲਮ। ਸੋਸ਼ਲ ਮੀਡੀਆ ਤੇ ਖਬਰਾਂ ਚਲੀਆਂ, ਪੜ੍ਹਾ ਲਿਖਾ ਪੜ੍ਹੀ ਲਿਖੀ ਫੈਮਿਲੀ ਦਾ ਮਾਂ ਕਿ ਐਸੀ ਤਾਲੀਮ ਕੋ ਬੰਦਾ ਚੁੱਲ੍ਹੇ 'ਚ ਵਰਤੇ ਜੇ ਕੋਈ ਸਰਕਾਰ ਦੀ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਪਤਾ ਕੋਈ, ਜੇ ਕੋਈ ਰਿਸ਼ਤਾ ਦੀ ਪਹਿਚਾਣ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਸਟੂਡੈਂਟ ਕਾਫੀ ਬੈਠੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਤੋਂ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਪੜ੍ਹੋ ਹਰ ਨਾਮ ਭਾਵੇਂ MA ਪਾਸ ਕਰੋ, ਇਹ ਤਾਂ ਸ਼ਊਰ ਨਹੀਂ, ਇਹ ਤਾਂ ਸਰਕਾਰ ਦੇ ਦੀਨ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਤਾਲੀਮ ਕਹਿ ਖਾਤੇ ਦੀ ਨਹੀਂ। ਸਾਡੇ ਨਾਲੋਂ ਵੱਧ ਊਂ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਨਾਲ ਤਾਂ ਫਿਰ ਅੰਦਰ ਆ ਜਿਹੜੀ ਚੰਗੀਆਂ ਜੇ ਕੋਈ ਧੀ ਦੀ ਸ਼ਨਾਖਤ ਹੈ। ਸ਼ੇਰ ਸੁਣੋ ਇਮਾਨਦਾਰ ਹੋਵੇ ਹੋਵੇ ਜੇਲ ਦੇ ਅੰਦਰ ਖੁਦਕੁਸ਼ੀ ਕਰ ਗਈ, ਜੇ ਮਰ ਗਈ ਤੇ ਅੱਲਾਹ ਮਜ਼ੀਦ ਬਰਬਾਦ ਕਰੇ। ਜਦੋਂ ਸੋਸ਼ਲ ਮੀਡੀਆ ਦਾ ਦੌਰ ਹੈ, ਇੱਕ ਬੇ ਨੌਜਵਾਨ ਨੇ ਮੋਬਾਈਲ ਦੀ ਖਾਤਰ ਸੱਕੀ ਮਾਂ ਕੋ ਫੈਰ ਮਾਰ ਛੋੜੇ। ਜੰਗ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਨੌਜਵਾਨ ਨੇ ਲੜਕੀ ਦੀ ਖਾਤਰ ਪਿਓ ਤੇ ਮਾਂ ਕੋ ਫੈਰਿੰਗ ਕਰਕੇ ਕਤਲ ਕੀਤੇ। ਮਾਂ ਕੇ ਕਰੋੜਾਂ ਲੜਕੀਆਂ ਮੈਂ ਮਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਤੋਂ ਲੁਵਾਰ ਛੋੜਾਂ, ਜਿਹਨੇ ਕਦਮਾਂ ਤੇ ਲੈ ਅੱਲਾ ਜੰਨਤ ਰੱਖ ਛੋੜੀ ਹੈ। ਅੱਲਾ ਸਾਡੇ ਵਤਨੇ ਅਜ਼ੀਜ਼ ਨੂੰ ਇਹੋ ਜਿਹੇ ਲਾਂਤੀਆਂ ਨੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾਵੇ। ਪੰਜਾਬ ਪੁਲਿਸ ਦੇ ਨੌਜਵਾਨ ਸਾਰੀ ਤੁਹਾਡੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰਦੇ ਪੈਣ, ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਮੈਂ ਸ਼ੇਰ ਦੇਵਣਾ, ਅੱਲਾ ਕਰੇ ਐਸੇ ਲਾਂਤੀ ਅਗਰ ਕੋਈ ਕੰਮ ਕਰੇ ਤਾਂ ਨਾਲ ਇਹ ਹਸ਼ਰ ਹੋਵੇ। ਆਪਣੀ ਤਰਫੋਂ ਤੁਹਾਡੀ ਤਰਫੋਂ ਆਵਾਜ਼ ਉਠਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਉਹਨੂੰ ਛੋੜੋ ਜਾ ਗੱਲ ਤੇ ਰੱਖ ਤਲਵਾਰ ਛੋੜੋ, ਅਸਹਾਰ